السلام عليكم ورحمة الله، حياكم الله. Today we are going to start with second lecture. نبدأ اليوم إن شاء الله في المحاضرة الثانية، ونبدأ إن شاء الله بمراجعة بسيطة للمحاضرة السابقة اللي تحدثنا بها. الكورس هذا اللي تشوفونه حاليا هو كورس لطلبة الماجستير أو لطلبة البكالوريوس اللي حابين يطورون مستواهم بمادة الصوت بشكل عام. فأي متخرج أو بعدك متخرج، المهم إذا أنت مهتم بمادة الصوت فحياك الله بهذا الكورس اللي راح نستفاد إن شاء الله جدا من عنده. إحنا انطيناكم طبعا ملاحظات قبل عن الرسم الصوتي، وذكرنا عن الفصل الأول بعض الأمور المهمة. حقيقة ما عندنا أشياء هنا جدا مهمة، بس I want to say that we have something as letters and sounds. We have to know the differences between letters and sound. Actually, this is a very important point. Some teachers, some learners, some English students, they do not know, they cannot distinguish between letters and sounds. And you have to know that letters, something is written. إذن الأصوات هي الحروف هي تكتب. It's related to written. Something is written. It's the orthographic يعني النص المكتوب. While sound are spoken, so we are so when we are talking about sounds we are talking about speech, about spoke, but speech in general. So you have to put that in your mind. طبعا احنا نعرف بان الحروف عددها 26 بينما الاصوات عددها 44. اصوات العله the short vowels are in English, vowels sounds are 20. أصوات العلة هم 20 بينما حروف العلة هم 5. فأكو فرق ما بين الأصوات والحروف. You have to know that. ذكرنا أيضا بالمحاضرات السابقة بالمحاضرة السابقة الأصوات. And we said that it's very important to pay attention to every single sound and read after the videos. You have to read the sounds and give example for every single sound, because that will make you able to to distinguish between sounds, to produce sounds correctly, to pronounce them very quickly, very right. And as I told you in the last lecture, that it's okay if you make mistake. That's normal. Even native speaker make mistakes. وطلابنا الأعزاء، الترانسكريبشن باللغة العربية مثل الكتابة، يعني عندنا الكتابة العادية. الآن لو انطيتك كلمة باللغة العربية وانت عربي، مولود عربي، عايش بين أب وأم عربي، وتتعلم اللغة العربية ولغتك القرآن اللي هي عربية وتسمع عربي، بس إذا انطيك عربي كلمة وجوز تخطأ بكتابتها. Although you are a native speaker of Arabic, but the same thing, you will make mistakes. So it's a normal thing, you will make mistakes, but no problem. طيب الآن أريد محمود خليل. Yes, محمود, please, can you read to me these sounds with examples, please? Yes, sir. Yes, please. Yes, so number one, we have sad. First of all, I want you to read for me the sound itself in isolated, in isolation, يعني بمعزل. Eh. Do you think it's a or a? Yes. Awesome. No problem, Mr. Mahmoud. We are all making mistake. No problem. Don't feel bad for yourself. Don't feel bad. اخوان شنو معنى don't feel bad؟ شنو معنى don't feel bad؟ Don't feel bad for yourself. يعني لا تاكل بنفسك، لا تاكل بروحك. لا تحس بنفسك. بالضبط، لا تلوم نفسك بانه انت يعني اخطأت او هذا الشيء. بالضبط. Yes. So محمود, don't feel bad please. Okay, sir. Yes, please. Can you again please?
So can you read the sound, the word, please? The word itself. Yes, sad. Sad or sad? Sad, sorry. Sad. Yes, and that, this. Cat. Cat, and that. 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 Okay. Again, now go back to the sound. Yes. Yes. How do you produce the sound? قول sad. Sad. Cat. Yes. That. إذن هذا صوت الـ كما في sad. Cat. That. Mr. Mahmoud, now how can you produce these sounds correctly? Why? Sorry, sir. I am asking you that why you have produced this sounds in correct way. Why? Yes, because I didn't deal with these sounds. No, I mean the last try, بآخر محاولة, you were good. You produced the sound correctly. Why? Because you have produce the examples. When you notice the examples, من تشوف الملاحظات أو الأصوات عفوا, الأمثلة examples, sad, cat, that, راح تسوي mix بينهم وبين الصوت, راح تسوي mix link between them. So after that you will have the ability to produce any sounds correctly. But before that, we have to give examples. We have to memorize. You know memorize? What do you mean by memorize, طلاب? What do you mean by memorize? حفظ. Yes. Excellent, Mr. Mahmoud. Memorize and practice. Yes, memorizing and practicing, of course. But these are sounds. You can do nothing with the practicing. يعني أنه أنت بالبداية لازم تحفظ, بعدين تتدرب وتسمع وتعيد وتكرر. Yes, please, again, Mr. Mahmoud, the second sound. Ten. Dead. And? Man. إذن هذا الصوت شنو هو? ليش عرفته صح? لأن قرأت الأمثلة. فيا أخوان, ضروري جدا نقرأ الأمثلة. Please, you have to study every single sound with examples. These examples are very important, and you have to memorize every single sound, every single word, because these are, as I told you in the previous lectures, because these examples are very important, and you have to memorize them and produce them in correct way, because you are English student, Juan. You are English student. You will be English teacher. Can I say something? Yes, please. Yes, in college we dealt with words, not sounds. So I feel that the words are easy than the sounds. Excellent. Words are easy. You know, you can write correctly, but in pronunciation and transcription you can do nothing. You have to memorize. You have to improve yourself. Please, Juan. You have to do that. Yes, we have Abu Rataj. Yes, Abu Rataj. Hi, how are you? I'm fine. Thank you very much. Please, can you read for me the number 3 and 4? Up. Up. Is it up or up? Up. Yes. P, P. يصير اكو دفع مال هواء اخوان. لما ننطق صوت ال P, if there are buff of it. Buff. شنو معنى buff اخوان? Buff دفعت هواء. Yes. Up. Yes, please. Go ahead. Yes. Continue. كات. يصير صوت من الأعماق أو شلون؟ من البطن جاي. في الخارج. كات. من البطن جاي. مو صح؟
انا اقول لهم دائما، اقول لهم هذا الصوت يذكروا البطن دائما، تذكروا الكرش، تذكروا الثريد. من تشوفون هذا الصوت اب كارت سان يعني عفوا لا مو ان هو اب كات يعني سريع ومن البطن جاي، سريع من البطن اب. يس يس نمبر 4. اذا نعم نمبر 4 هذا تقريبا انا دائما اقول للطلاب هذا مثل صوت الكسره، مثل صوت الكسره بالعربي. يس يس ابو رتاج. Pill. Excellent. Pill. Yes. Hit. Hit. Yes, this. Sit. Sit. Yes. Yes, thank you very much. إذن إخوان هذا صوت الكسرة، أرجوكم ركزوا علي، أرجوكم ركزوا على هذه الأصوات لأن صدقوني مهمة. صدقوني مهمة. Yes, أستاذ سيف موجود. Yes, please, can you read for me number 4? I want you to produce the words. What, how do you produce this? This word? Top, yes. And this? Yes, cart. Yes, cart. What about this? Box. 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 إذن هذا الصوت؟ Oh, yes, excellent. Excellent, this is very good thing. شوف شلون الصوت. خلي أشوفكم هذا الفيديو. شقد حلوة لما لو أستاذك اللي بالجامعة أو أستاذنا اللي درسونا الأساتذة، شقد حلوة لو يشوفونا هيك فيديوهات ويطلعونا على مصادر. يا أخوان تدري ما تحس بملل؟ وأنا أتوقع راح تكون أحلى مادة عندك هي الصوتيات. انا ما برايي الشخصي هذا ما اعرف اذا صح هذا الكلام ام غلط. اخوان هاي اللهجه شو اسمها مني يقول لي يسمع. Yes, who can tell me what, how, how, what do we call this accent؟ شوفوا شلون يحكي. I'm going to give you one exercise that you can use to immediately improve your pronunciation of these three sounds. طلاب شنو تسمعوني لا؟ Yes, we listen. It's BBC. Yes, I think the British English accent. No, you are wrong. You are totally wrong. You have said that it is a British accent, and this is totally wrong, because British accent has more than 20 accents. You know that? British yes. accent has more than 20. Cockney? No, it's not Cockney. It's BBC accent. Yes, it's RB. The RB accent. شوفوا شلون يحكي. And it's going to help you to make a massive difference straight away. I'm Michael Roberts, the founder of English School Online. The place where perfect alone and show me how to pronounce it correctly. Let's dive in. There are three vowel sounds here. And O. اسمع شوف بس خلي شوف اسمع. Show me how to pronounce it correctly. Let's dive in. There are three vowel sounds here. شوف آه. الفم شلون مفتوح بوا على الفم. جرب هسه جرب لا تستحي جرب. And I've done an extensive video training on the difference between and in this video here. ويا ويا هسه انت عيد اخوان ما بيها شيء اخوان ده تعلمون انتو. اسمع عيد ورا وشوف الشفاه شلون ده تصير. The key to getting all of these sounds correct is to have your lips in the right position. So I'm going to come close. شي يقول يقول لك أهم شيء شفاه تكون صحيحة. ركز يمي. اسمع راح عيد. أه.
With the op sound at the end, look how rounded my lips are. شوف الشفاه شلون صايره. مو تقول حيل حيل لا شوف شوف شلون قال بو علي بو علي الشفاه. My whole mouth is open. My tongue is back. It's coming from the back of my mouth. Okay. اخوان لا حد يستحي ترى انا تعلمت صوتيات هيجي وبعدني لحد الان اتعلم انا مو احسن من عندكم كنا متعلمين لازم هيجي نتعلم. The schwa sound. شوف الشوا. My lips are unrounded. It's not. الشفاه تكون غير دائرية. الهواء يطلع وكأنه جاي من قبل بس يعني بس قاعد وكأنه بس مجرد انت دا تسوي زفير للهواء. And the sound again, unrounded. شوف الشوا شوف الشوا شلونها باو باو باو. Unrounded. شوف الهواء الشوا عادي. And the sound again, unrounded. Is coming from the back of my mouth, like okay, the schwa comes from the middle of my mouth. من النص من النص يجي شوف قلت لك من النص الشوا يجي من النص. So now let's put these sounds into one simple practicing going between the three. Each sound comes from. Repeat with me. شوف خلينا نسمع عفوا خلينا نعيدها من البداية. Repeat with me. اسمع قال عيد خلينا نكمل. اسمع والله يا اخوان اللي بعد هذا ما قدر يميز بين الاصوات خليه يروح يصعد على جسر المسيب ينتحر احسن له ترى يعني هذا الاستاذ راقي يعني جدا جدا شرحه جميل ويعني حلو. اسمع Now let's combine the sounds with some up ba bo. شوف هاي contextual. So b b ba ba bo ba. اسمع اسمع شوف شلون شوف يلا يلا اخوانا يلا يا اخوانا رجاء بالله عليكم ما اريد واحد يسمعني وما يكرر بالله عليكم. ب اسمع ب با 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 because body body because body body because body body b ba bo b ba bo. من يقدر يقرا لي اياهم يلا يا طلاب اني استاذ يا استقريهم بليز ب ب بو عيدين مره ثانيه ب ب بو صح عشتيني ب اسمع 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 يا طلاب اخوان ضروري جدا ندرب اذاننا على الاستماع اسمع ب ب بو ناو م ما م م ما م م م ما م م م ما م م ما م okay م ما م right so it's as simple as that just go through this exercise repeat it again and again and again
pause the video, look at your lips, make sure your lips are in the same position. تسمع إيش يقول لك باوع على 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 اللبس مالتي. Because if they're not, you're never going to make it correct. But if you are, then you're on the road to getting it correct. It's going to really help you to drill down on the difference between me saying it all the time. طيب مثل ما شفتم طبعا اني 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 يعني حسيت اكو بعض الطلاب عندهم اخطاء فلذلك يعني حاولت انه انطيكم هذا الفيديو. هسه الشوا شلون نقراه؟ اعتقد صار سهل عليكم يعني. احسنت والله انا عبالي الفيديو اشتغل مو انت. من هذا من هذا محمود؟ محمود والله العظيم عبال اقول من شغل الفيديو شو القضيه؟ عاشت ايدك. وان صدقوني تغيرون، لا عبالكم الا تعيش ببريطانيا ولا عبالك اللي تعلموا احسن منك، ترى يشهد الله الاختلاف الوحيد انه هم قروا اكثر من عندكم بس لا اكثر ولا اقل يعني. بس لا اكثر ولا اقل. طيب. هذا قلنا هذا ذي اخذناه، هذا هذا بوك قصير خلينا ننسخ الفيديو وانزل لكم هذا الصوت صوت الا كما في كلمة ساد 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 عفوا عذرا ساد ساد هذا دائما يكون على شكل حرف اي بوسط الكلمه هذا الاي هذا الا هذا هذا السؤال الصوت رقم 9 هذا دائما ياكل الار يعني دائما يجيني ويا الار دائما 90% ويا الار فنقول هاد الار ماكو اثنينهم ينوكلون هاد ستارت كات يعني وين ما تلقى اي ار تحط لهم هذا الصوت هذاك شوف مثلا ساد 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 عفوا مثلا ساد حزين ساد ساد يعني لما هذا الصوت ساد هذا هاد هاد والآر هنا ما يلفظ ستات دائما من تلقى أي آر بنص الكلمة هم هذا الصوت طيب زين هذا الصوت صوت ال او كما في كلمة شوت شوت الشفاه تكون دائرية على آخر حباية شوت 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 والشفاه مرتفعة إلى الأعلى شلون يعني يعني هيجي مرتفعة لي فوق صايرة شوت سبوت هوس شوت ودائما يكون على شكل او ار بنص الكلمة هذا الصوت دائما يكون على شكل او ار بنص الكلمة هذا الصوت صوت الا الا اسمعوا اسمعوا هذا الصوت ضروري جدا اسمع لكم اياه عندك عربي شو بتستنى Hi and welcome back to Pronunciation with Emma. Today we're going to look at the sound اسمع اسمع الصوت شلون قول ورا قول Very similar to the sound. شوف هذاك هذا The schwa, but it's a little bit longer. Longer, طويل. So make sure you really, really relax your mouth. You shouldn't be doing anything with your jaw. كل شيء تسوي ويا لسنك ولا هاي. هذا الصوت النايم. هذا سميه أنا صوت النايم. هذا هو ما يجي الصوت على. Shouldn't be doing anything. No tensing. No putting it in any positions. Just
just relax completely and produce a long sound. That is it. Girl. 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 Her. Her. Her مثل ما تلاحظون قدامكم. طيب الآن هذا الصوت، هذا الصوت 12 جدا معروف وبسيط وسهل، اللي هو الأو كما في يو تو أو، صوت الأو. طيب هذا الصوت قلنا إيا نيا، يعني شوفوا هذا إيا تحسه جاي من جوا مرفوع لي فوق، نيا بادي بكسرة، نيا هي إيا يبدي من جوا ويصعد لي فوق. أما هذا الصوت فهو أو، باوا أوا، باوا دوا شوا أوا أوا، هو صوت الأوا بس هو لأن كلام سريع فما راح نقول عليه أوا كامل، نقول بوا دوا، ودائما يكون على شكل صوت العلة مع آر بالأخير، أصوات علة دوا أوا شوا هيش. هذا صوت الآية، هذا تحس مبادي من فوق نازل لي جوا، آية إيا آية، هذا إيا، هذا آية و ذا ب. هذا أعتقد كلش سهل. أي كما في كلمة name name I side، هذا I كما في كلمة boy voice kind، وهذا الصوت صوت الأو كما الأو كما في home و most go مو go go مو most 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 home cow ow house out ow ow ow. هذول بيهن التشابه شوية، ركزوا عليهم، هذول الصوتين راح اشوفكم هذا الفيديو. شوفكم هذا الفيديو شرح جدا حلو جميل، اسمع. Hi everybody, welcome back to pronunciation with Emma. Today we're going to compare the sounds O and O. So let's start with O firstly. So to make this one, and then another sound in O. Start with the schwa. O. So relax your. We'll put those in the description. We need to transition to completely normal. That's fine. That's what should happen. Okay. So let's have a practice with this sound. O. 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 Now, the next sound is just one long sound. This time it's not as rounded as that O that we looked at in the last sound. Here, it's a bit more relaxed, but not quite as relaxed as the schwa. Let me show you what I mean. So we have O. And then هذا ال O, هذاك O, هذا ba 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 ba. O, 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 O. But not quite as relaxed as the schwa. Let me show you what I mean. So we have, okay, so keep your tongue that you don't round it here, to, and that's the sound. Sentences, because so the first ones we have are O, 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 and O, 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 O. الأول ولا تحس أكو طس مع الصوت، يعني وقفة للصوت. O. ما صارت الثاني فهو شوت. دائما هذا تذكر ويا كلمة شوت، وهذا دائما تذكر بكلمة هوم. هوم. Notice I'm not moving my mouth as طيب. أيضا أصوات الكونسونت ذكرنا بأنه بعض الأصوات اللي هذا صوت اللي أي ي عفوا صوت اللي ي، هذا قلنا هو دبليو بس اللفظ و و، هذا صوت الان، هذا صوت الذ، هذا صوت الج كما في جاي، هذا صوت الج، وهذا صوت الش ك، اعتقد تعرفونهن، هذا صوت الث،
هذا صوت التش، هذا صوت الف والها، هذا كما هو معروف. طبعا الأصوات تقسم والتقسيمات كثيرة حقيقة، هذا لما تشوفون هذا تقسيم المانر اوف ارتكوليشن اللي هي طريقة نطق الصوت، هل احتكاكية توقفية مثل ما تشوفونها قدامكم. احنا عندنا الفريجاتيفز اللي هي الأصوات الاحتكاكية، مجموعة من الأصوات التي يكون هنالك فيها احتكاك عند خروجها، مثلا فا فا ثا ذا س ز ش ج ه. البلوسيف أو مرات يسمونهم ستوب اللي هم البابا والتادا والتشا والجا والكا والجا. مرات بعض المدارس الصوتية، بعض علماء الصوت يعتبرون التشا والجا، هذول التشا والجا يعتبرونهم أفريجيت ساوند، اللي هم يبدو يسمونهم الكومبلكس، راح ناخذهم بكتاب بيتر روج ان شاء الله. اما هم نفس امبلوزيف يعني نفس اصوات توقفيه، نيزل يعني اصوات انفيه، مانينج لاترال يعني جانبي، يعني الهواء يخرج من خلال جوانب اللسان وهو الال. اما المجموعه النوع الخامس وهم الجلايدنج اللي هم الابروكسيمنت، اللي هم الاصوات اللي يكون فيها انزلاق عند نطقهم، و ر ي انزلاقيين يعني انزلاقي. الان نجي على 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 طريقة النطق، عفوا على على مكان النطق. شنو يعني مكان النطق؟ يعني من اين خرج الصوت. فعندنا البايليبيال اللي هم الاصوات الانفية، البا والبا والما والوا، اربعة اصوات. هسا انت قول با با ما وا، بايليبيال يعني من الشفاه. ليبيودانتال اللي هو الاسنان وشفاه، اللي هم الفا والفا. الدانتال اللي هم الثا والذا، اللي هو لما اللسان تلامس مقدمة اللسان تلامس التيث الأسنان. الالفيلر اللي هم سازة تدا لنا، سازة تدا لنا اللي هم الالفيلر. عندنا البوست الفيلر اللي هم الرا. البلاتر اللي هو الياء. الفلر اللي هو لما الفرونت اوف ذا تانج تاتش ذا سوفت بالات، the soft palate اللي هم الشاجي والتش والجي. وعندنا الجلوتال اللي هو صوت اله. طبعا تعريف الفويزنج مهم نقراه، the place of articulation مكان النطق ضروري جدا نقراه، والmanner of articulation. هذا المخطط ايضا حلو جميل يساعدكم اذا تحبون تقرونه هنا ايضا. فريجاتيف ستوب تشوفون هنا مثل ما تشوفون، الفيلر قلنا شنو، باست الفيلا، بلاتشل. هذه الأصوات ضروري جدا لازم نعرف مميزاتهم، ضروري جدا. وهذا أيضا الجدول نفسه، هذا مع الأصوات القوية والضعيفة وإلى آخره، أيضا تستفادون من عنده. تقريبا هذا كل ما موجود بالنسبة للفصل الأول اللي عندنا. عندنا هاي الأسئلة راح انزل لكم اياها تحلونها انتم بالمجموعه بالجروب. هسه